Bonjour, comment ça va? Aujourd'hui, on va se préparer ensemble pour le projet de la fin d'année. Allons-y! بالنسبة للكيستيون اللي بيقول لنا في البروجي، premièrement des questions de choix. Choisis la bonne réponse. Numéro 2, BD. Observe et écris. يعني ايه؟ نمرو 1 question de choix هيجي لنا choisis وهنشوف دلوقتي ايه التام اللي ممكن يجي لنا فيها choisis والمفروض نعمل فيها ايه. نمرو 2 البي دي يعني بيجي لنا ايماج ومفروض بنعمل عليها دي فراز. simple et correct. simple et correct. انا مش طالبة فراز طويلة ولا فراز مليانة ديتاي كتير او كومبلكس، انا كل طالبة فراز simple بس تبقى لوجيك ماشية مع الإيماج الموجودة عندنا زي ما احنا اتدربنا قبل كده. تمام، في رماركة مهمة جدا جدا جدا، ان البروجي ده انا هستلمه PDF. هستلمه ازاي؟ هستلمه على المال، المفروض انتوا تبعتوهولي على الايميل اللي انا كاتباه دلوقتي، ومش بستلمه غير عليه وبس. تمام، اي حد مش بيبعتهولي عليه بيعتبر بالنسبة لي انا ما استلمتش البروجي. الرماركة دي مهمة ولازم تبقوا عارفينها كويس جدا. نبتدي دلوقتي نعرف الكيستيون دو شوا، بس قبل ما ندخل فيها لازم الأول نعرف يعني ايه كلمة لزوموفون. لزوموفون سون دي مو كي سو برونونس دو لا ميم مانيير مي لور سانس فاري سولون لور اورتوغراف. يعني ايه الأموفون دي؟ يعني كلمة بتبقى نفس الصوت بالظبط زي كلمة مثلا سان وسان وسان. تمام، كلهم بيتنطقوا نفس الطريقة. سو برونونس دو لا ميم مانيير بيتنطقوا بنفس الطريقة مي لوغ سانس فاري. يعني ايه؟ يعني المعنى بتاعهم هو اللي بيختلف، بيختلف سولون لوغ اورتوغراف على حسب الكتاب. تمام، وهنشوف دلوقتي عشان نفهم اكتر. زي ايه؟ زي بالظبط ايه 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 ايه. première ايه، اول ايه خالص عندنا دي conjonction de coordination. يعني ايه برضو؟ يعني لما بحب ازود حاجة بقول انا بحب ده وبحب ده وبحب ده وي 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 اكسترا. دي احنا بنسميها conjonction de coordination، وحاطه لكم entre parenthèses plus، يعني اي حاجه plus حاجه تانية. example j'aime les fruits et les légumes. et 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 d'accord. deuxième et deuxième et est deuxième et est deuxième et est بتبقى une forme conjuguée du verbe être au présent. Et il y a EST d'un verbe être au présent. Ma ani prenant il, elle, on. Zay bzdopt la mabaoul, il est gentil. D'accord? C'est verbe être. D'accord. AI. AI, il y a ma verbe avoir, le petit mal prenant je. Une forme conjuguée du verbe avoir au présent. Avec le pronom je. J'ai une voiture rouge. Par exemple, j'ai une voiture rouge. Quatrième et, une forme conjuguée de verbe être encore au présent, mais avec le pronom tu. Deuxième et, كانت مع le pronom il ou elle ou un. Quatrième et, مع le pronom tu. Il y a برضو verbe être, mais مع le pronom tu. تمام؟ يبقى احنا عندنا 4 et كل واحدة ليها معنى مختلف خالص عن التانية، ما عدا طبعا A اللي هي EST و A اللي هي ES، الاتنين معناهم verb être، لكن بتكلم في ان الأورتوغراف مختلف خالص. داكور، هناخد بالنا كويس جدا، الموضوع محتاج تركيز اكتر منه اي حاجة تانية، هو مش محتاج حفظ، محتاج تركيز. داكور، محتاجين كمان نعرف
L'expression le tigma verbe avoir ou l'expression le tigma verbe être. Les. Alors, je n'ai pas la liste Helen. Être ma avoir. Mais je n'ai pas la liste de EST. Ou AI. Ou ES. Fimen ou maintenant être ou واحد avoir. فانا لازم عشان اعرف اعمل اختار كويس واختار صح لازم اعرف الاكسبرسيون اللي بتيجي مع افوار ايه علشان لما اختار افوار والاكسبرسيون اللي بتيجي مع اتر ايه علشان لما اختار اتر. طيب بالنسبه لافوار افوار بيجي معاه ده اكسبرسيون تمام غير طبعا الاوتيلايزاسيون بتاعه فيرب افوار اوريدي يعني افوار بنستخدمه مع الاج بنستخدمه مع الممبر دو لا فامي نستخدمه مع الشوز اي حاجه هي بتاعتنا بنستخدم كمان مع الاكسبرسيون دول اللي هي فان فان جي فان فان يعني جعان سواف سواف جي سواف tu as soif etc يعني عطشان فوا فوا يعني بردان شو شو حران مال مال يعني في عنده حاجة بتوجعه مال يعني عنده إحساس بالألم في مكان ما سمي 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 يعني عايز ينام عنده إحساس إنه عايز ينام الإكسبرسيون اللي بتيجي مع إتر إتر أغلب الوقت بنستخدمها بيجي معاها أدجكتيف ده كلام كم تريست كونتان تريست يعني حد زعلان كونتان مبسوط غران بيتي فام ام بنستخدمها كمان عشان نقول الجنر بتاعنا يعني مثلا حد ام فام في جارسان وزي ما قلت بنستخدمها اساسي للادجكتيف وكمان بنستخدمها ساعات للبلاس لما بقول je suis à la maison يعني ايه je suis à la maison يعني انا اوريدي في البيت تمام طيب نبتدي نعمل الاكزرسيس ده مع بعض بعد اذنكم هنوقف الفيديو لغايه ما نحل الفاي وهنبتدي نعمل كوركسيون مع بعض نقدر نوقفه دلوقتي داكور on va faire la correction ensemble Complète avec le verbe être ou avoir. Nous, un poisson rouge à la maison. Nous, un poisson rouge à la maison. Nous avons. Bravo. Donne-moi ce jus d'orange car j'ai soif. Car j'ai soif. Madame est malade. Est malade. يعني عيانة مدانة مدانة عيانة غير مال ناخد بالنا Mes enfants sont polis et gentils Mes enfants sont polis et gentils Mona a 20 ans Mona a 20 ans Laila est à la maison pour étudier Laila est à la maison pour étudier. Mawgouda fi lbayt. Amr a une sœur et deux frères. Amr a une sœur et deux frères. Vous avez des yeux verts. Vous avez des yeux verts.